الحمدللہ، ثم الحمدللہ، اللہ کریم دی توفیق دے نال صبح دی نماز باجماعت نصیب تھئی۔ انشاءاللہ مختصر وقت دے اندر 10 لمحات دے اندر درس قرآن دی سعادت وی نصیب تھی پئی۔ اللہ پاک سب دی حاضری قبول فرماوے۔ آمین۔ دوستو، حدیث پاک وچ آندے، جئیں عشاء دی نماز باجماعت ادا کیتی ہے، گویا کہ اوں ادھی رات اللہ دی عبادت وچ گزاری۔ سبحان اللہ۔ اور جئیں صبح دی نماز باجماعت ادا کیتی ہے، گویا کہ اوں وی ادھی رات عبادت کرݨ دا شرف حاصل کیتے۔ سبحان اللہ۔ گویا کہ نماز باجماعت ادا کرݨ دا ثواب ہے تے 27 نمازاں دا ثواب وی مل ڳیا۔ ݙوجھا اے ہے، بھاویں اساں آرام وچ رہ ڳئے سے، ستے رہ ڳئے سے، بستر تے گزاریے، تاں وی سبحان اللہ، اللہ دا فضل و کرم ݙیکھو، فرمایا گویا کہ تساں ساری رات عبادت کرݨ دا ثواب۔ اے ہے نماز باجماعت ادا کرݨ دا ثواب۔ تہاݙے سامݨے الحمدللہ نماز دے اندر وی ایہا تلاوت تھئی، درس قرآن واسطے وی تھوڑا تھا پڑھ ونڄے۔ اللہ پاک نے فرمایا، ھدی للمتقین، قرآن ہدایت ہے پرہیزگاراں واسطے۔ پرہیزگار کون ہیں؟ متقین کون ہیں؟ جڑے اللہ توں ݙردے ہیں، گناہاں توں بچدے ہیں، اپݨا دامن گناہاں توں آلودہ نہیں تھیوݨ ݙیندے، گندا نہیں تھیوݨ ݙیندے، اپݨا دامن بچا کے چلدے ہیں۔ جیویں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت کعب بن احبار توں پچھیا کہ ما التقویٰ، کہ سوہݨا تقویٰ کیا ہے؟ آپ نے فرمایا، قبلہ، تہاکوں کہیں رستے تے چلݨ دا اتفاق تاں تھیندا ہوسی؟ آپ نے فرمایا، ضرور۔ فرمایا، ایویں چلدے چلدے خاردار جھاڑیاں آ ونڄن، کنڈے آلے درخت آ ونڄن، ول کیا کریندو؟ آپ نے فرمایا، میں اپݨا دامن بچا کے اتھوں گزر وینداں تاکہ کنڈے نہ لڳن۔ فرمایا، بس ایندا ناں تقویٰ ہے، شریعت دے رستے تے چلدے رہو، اگر کتھائیں گناہاں دے کنڈے آ ونڄن، اپݨے آپ کوں بچا کے گزر ونڄو، ایندا ناں تقویٰ ہے۔ اور ان اللہ یحب المتقین، اللہ کریم متقیاں نال ݙاڈھا پیار کرے، جڑے گناہاں توں بچدے رہندے، نیکیاں کوں عمل وچ گھن آندے، نماز دی پابندی کریندے، روزے دی پابندی کریندے، زکوٰۃ ݙیندے، خیرات ݙیندے، عشر ݙیندے، یعنی جو احکام شرعیہ ہوندے، اوندے تے عمل پیرا ہوندے، ایندا ناں تقویٰ ہے اور انہاں کوں متقی آہدے۔ اور فرمایا، انہاں دی پہلی صفت کیا ہے متقیاں دی؟ فرمایا، الذین یؤمنون بالغیب، فرمایا، او بغیر ݙٹھے اللہ تے ایمان گھن۔ اللہ کوں ݙٹھا نہیں، جنت کوں ݙٹھا نہیں، دوزخ کوں ݙٹھا کوئی نہیں، لیکن حشر کوں ݙٹھا کوئی نہیں، لیکن ایمان گھن آندے۔ فرمایا، اے انہاں دی پہلی صفت ہے۔ ایمان، اللہ تعالیٰ استقامت نصیب فرماوے۔ ایمان وݙی دولت ہے۔ اے تاں کل قیامت دے ݙینہہ جیلے کافر ݙیکھسن نا کہ ایمان والیاں دی شان کیا ہے، مسلماناں دی شان کیا ہے۔ اڄ ݙیکھو انہاں دے چہرے چمکدے پئے۔ یوم تبیض وجوہ و تسود وجوہ، قیامت والے ݙینہہ بعض چہرے روشن ہوسن اور بعض چہرے سیاہ ہوسن۔ سبحان اللہ، حضور دے غلاماں دے چہرے، اہل سنت دے چہرے، جڑے تقویٰ والے ہوسن، سنت اتے عمل پیرا ہووݨ والے ہوسن اور پنج ٹائم وضو کرݨ والے ہوسن اور وضو کر کے نماز ادا کرݨ والے ہوسن، انہاں دے چہرے آفتاب دی طرح چمکدے تے دمکدے پئے ہوسن۔ اللہ اکبر۔ اور اللہ انہاں کوں بڑی شان عطا فرمیسی کہ عرش دے تلے انہاں کوں جگہ ملسی۔ اللہ اکبر۔ تے قرآن آہدے، ربما یود الذین کفروا لو کانوا مسلمین۔ فرمایا، کافر ٻہوں چاہسن اوں وقت، تڑپسن اور بلکسن، چاہسن، کاش او وی مسلمان ہوندے۔ ایہا مسلماناں دی شان ہے۔ ابوبکر صدیق، سبحان اللہ، چہرہ چمکدا پئے۔ عمر فاروق سئیں دا چہرہ چمکدا پئے۔ عثمان غنی، مولا علی، بلال حبشی، سلمان فارسی، داتا علی ہجویری، خواجہ اجمیری تے انہاں دے غلام مسلماناں دے چہرے جڑے اذاناں جو تھیندیاں مسجد وچ بھڄ پوندے ہن۔ ماشاءاللہ، بڑی خوشی تھی کہ صبح صبح ماشاءاللہ کہ اذان جو تھی، لوگاں دا رخ ہی نہیں تھی۔ اللہ اکبر۔ ایندا وسیلہ کیا ملسی؟ قیامت میں چہرے روشن، ہتھ روشن، پیر روشن، سبحان اللہ۔ بڑی بات ہے کہ کافر آہدے، کاش اساں وی مسلمان ہوں۔ آؤ دوستو، اللہ نے سب کو مسلمان بݨائے تاں اپݨا اٹھݨا، اپݨا ٻہݨا، اپݨا کھاوݨا، اپݨا پیوݨا، اپݨا چلݨ، اپݨی شادی، اپݨا بیاہ، اپݨی نشست، اپݨی برخاست، اپݨی سیاست، اپݨی تجارت، اپݨی معیشت اسلام دے سامݨے ڈھل۔ چلوں تے سہی لوک آکھن اے ہن حضور دے غلام، ٻولوں تے سہی آکھن اے ہن حضور دے غلام۔ تجارت جو کروں ݙو نمبری نہ کروں۔ اللہ آکھن ایں دکاندار توں سودا گھنو، کیونکہ اے ہے مسلمان۔ اللہ اکبر۔ حضرت معروف کرخی دے کول کجھ لوک آئے، آکھݨ لڳے سئیں بارش نہیں پئی تھیندی، قحط سالی ہے، دعا کرو۔ آپ نے فرمایا بھئی میں دعا نہیں کریندا، ایویں کرو، اے دکاندار ٻیٹھے، اوندے کول چلے ونڄو، اتھوں دعا کرو۔ نہ سئیں تساں اللہ دے ولی ہیوے، مستجاب الدعوات ہیوے۔ فرمایا نہیں بھئی، میں گناہگار بندہ، اے اوندے کول چلے ونڄو۔ لوکاں آکھیا چلو جی، حضرت فرمیندے پئن ساکوں بارش چاہیدی ہے۔ السلام علیکم، وعلیکم السلام، اوندے کول پہنچ ڳئے۔ اوں پچھیا سئیں کیا گھنݨے سئیں؟ اوں آکھیا سئیں اساں تاں دعا پئے گھنوں۔ اوں جے دعا کرواوݨی تے حضرت معروف کرخی سئیں ٻیٹھے، انہاں توں دعا کرواؤ۔ میں تاں گناہگار بندہ، میں تاں دکاندار آدمی ہاں، دعا ہوں کرواؤ۔ نہ کسے انہاں بھیجے کہ ہوں توں دعا کرواؤ۔ کوئی ڳالھ ہے نا، کوئی راز ہے نا۔ ایویں نہیں میرے آقا نے فرمایا، التاجر الصدوق الامین یحشر مع النبیین یوم القیامہ۔ فرمایا، امانت دار، دیانت دار، سچا تاجر جیڑھا ہے، قیامت والے نبیاں دے رلے اٹھیسی۔ سبحان اللہ۔ پکی تے ٹھکی حدیث ہے، ایویں نہیں مقصد۔ سبحان اللہ۔ انہیں آکھیا، اچھا جی، آپ نے فرمایا تے بہرحال ہتھ چاؤ۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ اے اللہ، تیری مخلوق ترسدی پئی ہے، بلکدی پئی ہے، تڑپدی پئی ہے، جانور درخت سکے تھی ڳئے۔ مولا ہرے بھرے فرما ݙے، مولا جانور وی تڑپدے پئے، بارش برسا کے زمین دا سینہ تر فرما ݙے۔ بس ایویں آکھے، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ وبارک وسلم۔ لو جیویں پتہ لڳدا، جیویں بادل ایویں انتظار وچ ہوون، بس ایندے منہ تے ہتھ پھیرے، بادل اٹھے تے وسݨ لڳ۔ اللہ اکبر۔ اساں چھوٹے جیہے ہاسے، ہݨ حالات بدل ڳئے، خیالات بدل ڳئے۔ بزرگ ٻیٹھے، بارش نہ آوے ہا، لوک ایویں خیرات کرن ہا، ٻالاں کوں سݙن ہا، سبحان اللہ، ایویں دعائیں جو کرواون ہا، سبحان اللہ۔ بس ایݙوں دعا مکے ہا، اوݙوں بادل وی اٹھ پئے۔ ٻیٹھے بزرگ، ٻیٹھے حسن، ماشاءاللہ، اے دور دی ڳالھ وی ہے۔ ساݙے حالات بدل ڳئے، ساݙے خیالات بدل ڳئے، پتہ نہیں کیا تھی ڳئے، روزیاں مشغول تھی ڳئے۔ اللہ پاک کرم فرمائے۔ چنانچہ انہاں آکھیا جی، حضرت توں پچھو تاں سہی کہ آپ نے ساکوں ایں دکاندار کول کیوں بھیجا؟ حضرت معروف کرخی دے کول ڳئے، سئیں تہاݙا شکریہ وی سئیں، سئیں ہک راز تاں ݙسو، تساں دعا نہیں کیتی، تساں ہک دکاندار دے حوالے کر ݙتی۔ آپ نے فرمایا، تہاݙے نزدیک او دکاندار ہے، میݙے نزدیک او بڑا متقی تے پرہیزگار ہے، او سچا تے امانت دار ہے۔ میں 30 سال توں ایں توں سودے گھندا پیاں۔ اللہ اکبر، میں کݙیں جھوٹ ٻولیندا نہیں ݙٹھا، کݙیں کم بھلیندا نہیں ݙٹھا، ݙو نمبری کریندا نہیں ݙٹھا۔ میں آکھیا اڄ ازماؤں نہ چا، انہاں کوں ݙکھاؤں نہ چا، عملی طور تے تبلیغ تھی ونڄے کہ اللہ دے بندے ایں وی ہوندن۔ یعنی دکانداری وچ وی اللہ دی رحمت لٹ سڳدے ہن، آخرت بݨا سڳدے ہن۔ بہرکیف ہدی للمتقین، قرآن ہدایت متقیاں واسطے۔ تے کون ہن جیڑھے بے ݙٹھے ایمان گھن آندن تے نماز قائم کریندن، انہاں دی ݙوجھی صفت ہے۔ ومما رزقناہم ینفقون، انہاں دی تریجھی صفت ہے کہ ساݙے ݙتے ہوئے رزق دے وچوں خرچ وی کریندن۔ دولت اتے، مال اتے اور اوندے خزانے دے اتے نانگ بݨ کے نہیں ٻہندے، بلکہ صبح و شام لٹیندن۔ جیویں حضور نے فرمایا، ݙو بندے قابل رشک ہن، ہک او جینکوں اللہ نے علم ݙتے، او صبح و شام علم خرچ کرے، پڑھیندا ٻیٹھے، درس ݙیندے، قرآن پڑھیندے، حدیثاں، فقہ، او ونڈیندا ٻیٹھے۔ اور ݙوجھا او آتاہ اللہ المال فہو ینفق منہ آناء اللیل وآناء النہار۔ فرمایا، ݙوجھا او شخص جینکوں اللہ تعالیٰ نے مال ݙتے، او مال اتے نانگ بݨ کے نہیں ٻیٹھا، او سویرے وی خرچ کریندے، شام کوں وی خرچ کریندے۔ اللہ تعالیٰ نے خرچ کرݨ والیاں دی بڑی تعریف فرمائی ہے۔ قرآن پڑھ کے ݙیکھو نا، ویسے میں قرآن دا طالب علم ہاں، الحمدللہ، حدیث دا سارا کم ہی ایہو ہے۔ علماء ماشاءاللہ مولانا شوکت صدیقی صاحب ٻیٹھے ہن، سݨدے رہندو فضائل صدقات۔ الحمدللہ میں کتھائیں نہیں پڑھیا، اللہ نے فرمایا مسلمانو مال جمع کرو۔ کتھائیں وی نہیں فرمایا۔ اللہ نے فرمایا انفقوا فی سبیل اللہ۔ کتھائیں فرمایا خرچ کرو، کتھائیں فرمایا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون، فرمایا تساں ہرگز ہرگز کمال نیکی حاصل نہیں کر سڳدے جب تک کہ تساں پیاری چیز اللہ دی راہ دے وچ خرچ نہ کرو۔ جیلے آیت اتردی ہے، حضرت ابو طلحہ انصاری آہدے، یا رسول اللہ، میݙا جیڑھا باغ کھڑے نا، مدینے ونڄو نا، باب مجیدی، اتھے حضرت ابو طلحہ انصاری دا باغ ہا اور حضور پاک اتھے تشریف فرما ہوندے ہن۔ اتھے ٹھنڈا پاݨی پی گھنݨا، سائے دے وچ ٻہہ گھنݨا، سبحان اللہ۔ تے جیلے اے آیت اتری، سوہݨا، اللہ نے فرمایا، اوں وقت تک تساں کمال نیکی حاصل نہیں کر سڳدے جب تک کہ پیاری چیز قربان نہ کرو۔ حضور، اے باغ جیڑھا ہے نا میرا، بہوں میکوں پیارا ہے، میں چاہنا اللہ دی رضا حاصل کراں۔ حضور نے فرمایا، اچھا، تساں اپݨے رشتہ داراں تقسیم کر۔ اللہ اکبر۔ کہیں آکھسی میری لونڈی میکوں ٻہوں پیاری ہے، میں ایکوں اللہ دی راہ تے آزاد کرینا۔ کہیں آکھیا میکوں گھوڑا ٻہوں پیارا ہا، میں اللہ دی راہ تے کہیں ٻئے کوں ݙینا۔ کہیں آکھیا جی میکوں شکر پیاری ہے، اوں ملک شام توں شکر منگوائی، اوں شکر چا ونڈائی۔ اللہ دی قسم، جیڑھے اللہ دی راہ تے خرچ کریندے نا، او موجاں مرے۔ کل قیامت آلے او لوک پچھتاسن جیڑھے عشر نہیں ݙے سڳے، زکوٰۃ نہیں ݙے سڳے۔ جیلے او مال جیڑھا ہوسی، مولانا ٻیٹھے پچھو، قرآن پاک وچ وی اور حدیث پاک وچ آندے، جیڑھے مال دی زکوٰۃ نہ ݙتی ونڄے، مثلاً زمین دی زکوٰۃ کوں عشر آہدے۔ یعنی کوئی زیادہ کائنی، دل کوں سمجھاوݨ والی ڳالھ ہے۔ 20واں حصہ، 20 مݨ جو گندم تھئی ہے، تساں 19 مݨ اپݨے کول رکھو، 20واں مݨ ݙے ݙیو۔ بس ایہو کجھ۔ اوندا فائدہ کیا تھیسی؟ تہاݙی دولت، تہاݙا رزق پاک تھی ویسی۔ او جیڑھا 20واں مݨ ہے، علماء توں سݨدے ہو، او 20واں مݨ تساں استعمال نہیں کر سڳدے، پر تساں اپݨے ٻچیاں کوں نہیں کھوا سڳدے۔ او تہاݙے واسطے ناجائز، تہاݙے ٻچیاں واسطے ناجائز۔ اور بلکہ او جیڑھا زکوٰۃ نہ کڈھی ونڄے، حدیث پاک وچ آندے، او مال ݙوجھے مال دی ہلاکت دا باعث بݨدے، برکت اٹھ ویندی۔ اللہ اکبر۔ کوئی زیادہ نہیں۔ 20 جو بزرگاں نے سب سمجھائے کہ 20 جو فصل تھئے، 19 اپݨے کول رکھو، 20واں فصل جیڑھا ہے نا غریب دے کھاتے۔ 20 ٹماٹر جو تھئے، 19 اپݨے کول رکھو، 20واں ٹماٹر ݙے، یعنی تہاݙی روزی پاک تھی ویسی۔ ذرا ایں پاسے جیڑھے سوچیندن نا تے عمل کریندن، اللہ دی قسم موجاں کریندن، مزے کریندن۔ اللہ تعالیٰ دا وعدہ ہے، لئن شکرتم لأزیدنکم، اگر تساں میرے شکر گزار بندے بݨسو تاں میں تہاکوں زیادہ ݙیساں، اگر ناشکری کریسو، إن عذابی لشدید، تے ول میݙا عذاب سخت وے، جے میں ݙے سڳداں تے ول گھن نہیں سڳداں۔ کل کتنے لوگ ہن، عروج تے ہن، اڄ او ہتھ پھیرے ہوئے۔ حضرت موسیٰ علیہ السلام ویندے پئے، میں بالکل اپݨی گفتگو کوں اختتام دی طرف گھن آیاں، پر بڑی مہربانی۔ حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے ویندے پئے تے رستے چ ہک بندہ ملیا، مالدار، غنی، متمول۔ انہیں پچھا، أین تذهبون؟ یا کتھاں ویندے پئے ہو؟ آپ نے فرمایا، إلی الطور، طور سینا۔ اب انہیں عرض کیتا، سوہݨا، میری ہک عرضی تاں چاتی ونڄو، میری ہک درخواست رب دی بارگاہ وچ پیش کر ݙیو۔ آپ نے فرمایا کہ تیری کیا درخواست ہے؟ انہیں آکھیا جی میری درخواست ہے کہ رب کریم دی بارگاہ وچ عرض کرے کہ مولا تیں میکوں اتنا ݙتے، اتنا ݙتے، اتنا ݙتے، ہݨ سنبھالے۔ مولا ہݨ توں بس کر ݙے، میکوں کافی۔ آپ مسکرا پئے کہ اچھا چلو ٹھیک ہے۔ اللہ دی بارگاہ وچ پیش تھئے، حاضر تھئے، ہم کلام تھئے، تے بس درخواست بھی پیش کر ݙتی، مولا توں تاں ڄاݨدیں، فلانا بندہ آہدے بارگاہ قدسیت وچ عرض کر ݙیوے کہ مولا تیں میکوں اتنا ݙتے، اتنا ݙتے کہ ہݨ سنبھالے۔ اتھیں رک تے ڳالھ کریساں کہ ہک عالم دین درس قرآن واسطے ڳئے تے ہک سیٹھ آہدے، ہیں سئیں، مہربانی فرمائے، میرے واسطے خصوصی دعا تاں کرائے چا، میں ݙاڈھا پریشان۔ اچھا جی، اللہ تہاݙی پریشانی دور کرے۔ ݙو قدم چلے سئیں، بھل نہ ونڄے، دعا میرے واسطے ضرور کرے۔ جلے کرسی تے ٻاہوݨ لڳیا کہ سئیں مہربانی فرمائے، دعا کرے۔ ہاں، کیا ہویا؟ قریب تھیا، آکھے تیری پریشانی کیا ہے؟ تیرا نقصان کیا تھئے؟ ہݨ سݨا ݙے ڳالھ۔ کئی ایں نہیں پئے۔ آکھے سئیں میرا نقصان اے تھئے کہ اے جیڑھا سال گزرے، ایں توں پچھلے سال، پیوستہ سال میکوں منافع تھیا 1.5 کروڑ دا، تے ایں سال میکوں 1 کروڑ دا منافع تھئے۔ میݙا سوہݨا، 50 لکھ دا گھاٹا تھیا۔ ایمان نال ݙسائے، 14 چک آلے اوندا گھاٹا تھیا؟ لیکن دنیا توں دل سما ڳئی۔ مگر او بندہ آہدا پئے، سوہݨا، رب دی بارگاہ اچ عرض کرے چا کہ تیں اتنا میکوں ݙتے، ہݨ سنبھالیا نہیں ویندا۔ اللہ نے فرمایا، میرے بندے کوں ونڄ آکھائے کہ ڳالھ سݨ، توں شکر کرݨا چھوڑ ݙے، میں ݙیوݨا چھوڑ ݙے۔ کاش اے ڳالھ سب سمجھ آ۔ توں شکر کرݨا چھوڑ ݙے، اساں تیکوں ݙیوݨا چھوڑ ݙیسوں۔ بھئی اساں تیکوں ݙتی آندے سے، توں ونڈائی آنے غریباں کوں، مسکیناں کوں۔ اساں سارے دا وعدہ ہے، لئن شکرتم لأزیدنکم۔ عالم صاحب ٻیٹھے، پچھو، لام وی تاکید ہے، نون وی تاکید ہے، ݙو تاکید لڳ ونڄن تاں قسم دا فائدہ ݙیندے۔ کیا مطلب؟ اللہ فرمیندے، میکوں قسم ہے، میکوں قسم ہے، میں ضرور، ضرور جیڑھا میرا شکر گزار بندہ بݨسی نا، اوکوں ݙیساں۔ اللہ بہرکیف، اللہ تعالیٰ نے خرچ کرݨ والاں دی جا بجا تعریف فرمائی۔ فرمایا، الذین ینفقون اموالہم باللیل والنہار، جیڑھے لوگ اپݨے مالاں کوں خرچ کریندن، رات کوں وی خرچ کریندن، ݙینہہ کوں وی خرچ کریندن، چھپ تے وی خرچ کریندن۔ ہک ہتھ نال لیندن، ٻئے کوں پتہ نہ چلے، تے اعلانیہ وی خرچ کریندن، جیویں ماشاءاللہ ترغیب ݙیوائی ویندی ہے مساجد دے اندر، مدارس دے اندر اجتماعی چندہ تھیندے ماشاءاللہ، تاں سب دے سامݨے وی ݙیندے۔ فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا ہم یحزنون۔ فرمایا انہاں واسطے انہاں دے رب دے کول وݙا اجر ہے۔ اجر نون تنوین دا ہے، یعنی اتنا اجر و ثواب ہے، یا اللہ ڄاݨدے یا جیلے اوکوں ثواب ملسی اوکوں پتہ لڳسی۔ فرمایا ݙوجھی ڳالھ اے ہے، جیلے قیامت آلے دنیا خوف زدہ ہوسی، پتہ نہیں ساݙے نال کیا ہوندے۔ اللہ دی قسم، دولت مند بیچارے دی حکومت اتے قبضہ کرݨ والے لوگ اوں ویلے روندے کھڑے ہوسن، کاش اساں اقتدار دے قریب نہ ہوں، کاش اتنی دولت کٹھی نہ کروں ہا، جب کیتی ہاسے تاں زکوٰۃ ݙیوں ہا، خیراتاں ݙیوں ہا۔ اللہ، اساں ملاں تاں لا گھدیاں، اساں ہک فیکٹری توں 70 فیکٹریاں دا اندرون ملک، بیرون ملک، اساں فیکٹریاں تاں لا گھدیاں، لیکن اساں حق ادا نہ کر سڳیو سے۔ اڄ وبال جان پئی ہوئی ڳالھ، کاش اساں اتنی دنیا نہ سمجھدے۔ اگر دنیا بݨائی ہے تاں دنیا اللہ دی راہ دے وچ خرچ ہی کروں ہا۔ اللہ اکبر۔ لا خوف علیہم ولا ہم یحزنون۔ جنہاں نے زکوٰۃ ݙتے ہوسن، جنہاں نے عشر ݙتے ہوسن، جنہاں نے صدقات و خیرات کیتے ہوسن، رب دا وعدہ ہے، لا خوف علیہم ولا ہم یحزنون، نہ انہاں کوں کوئی خوف ہوسی، نہ کوئی غم ہوسی۔ اے تاں مختصر جئی گفتگو۔ بہرکیف میرے محترم بزرگو، حضور نے فرمایا، ݙیکھو، کن عالما او متعلما، یا تاں عالم بݨو یا طالب علم بݨو۔ او مستمعا، یا انہاں دے کول ٻہہ کے انہاں دی گفتگو سݨݨ والے بݨو۔ تہاݙے کول وقت کائنی کہ عالم وی نہیں بݨ سڳدے، طالب علم وی، یعنی استاد وی نہیں بݨ سڳدے، طالب علم وی نہیں بݨ سڳدے۔ ول ایویں کرو، کجھ وقت کڈھ کے نا عالم دے کول آ ٻیٹھا، طالب علم سبق یاد کریندا ٻیٹھے، اوندے کول آ ٻیٹھا، یا اے وی تہاݙے کول نہیں تھی سڳدی، ٻہوں مصروف ہو، تاں او محبا، فرمایا، وت تساں انہاں نال محبت کرݨ والے بݨو۔ کہیں کوں کتاب دی ضرورت ہے، کہیں کوں عالم دین ہے۔ میں اکثر نا عالم میرے کتاباں چھپدے ہن یا رسالے، اساں علماء کوں کوشش کریندے سے کہ انہاں کوں پیش کروں، انہاں کوں ݙیوں۔ تہاکوں پتہ ہے کہ عالم نے پڑھ کے اپݨا بیان کرو۔ اللہ۔ او محبا، فرمایا انہاں نال محبت کرݨ والے بݨو، انہاں اتے خرچ کرو، انہاں دا طعام دا بندوبست کرو، لنگر پکدے مدرسے دے وچ۔ او محبا، لا تکن خامسا فتہلک، پنجویں نہ بݨے، یعنی جاہل، یعنی اتنا وی دور نہ تھیوے دین توں، نہ تساں عالم بݨو، نہ طالب علم بݨو، نہ انہاں دے کول ٻہہ کے سݨݨ والے بݨو، نہ محبت کرݨ والے بݨو۔ یعنی دین توں دور نہ تھیوے، کیا تھیسی؟ ہلاک تھی ویسو۔ آمدم برسر مطلب، میں ݙو جملے سݨیسو۔ الحمدللہ، اللہ دی توفیق دے نال اللہ نے میکوں علم ݙتے۔ الحمدللہ، میں اپݨے رب دا شکر ادا کرینا کہ میں علم فروش نہیں بݨیا۔ علم، الحمدللہ، علم فروش نہیں، علم فروغ بݨے سے۔ اللہ نے میکوں ݙو صلاحیت ݙتی ہے، لکھدے سے کتاباں، او وی کوئی تجارت دا ذریعہ نہیں۔ الحمدللہ باللہ، جیڑھی آمدنی آندی ہے، او مدارس تے خرچ تھیندی ہے یا غریباں تے خرچ تھیندی ہے۔ الحمدللہ، کتاباں ہر مہینے ساݙے رسالے وچ ہوندے، بعض احباب کوں نظر وی گزردے ہوسن، الحمدللہ۔ تاں میرے بھائیو، ݙو مدرسے ٹھٹھے دے اندر موجود ہن۔ بچیاں دا بہت بڑا ادارہ ہے۔ اڳاں ماشاءاللہ کافی بچیاں پڑھ کے پڑھیندیاں پئے، اور بچے وی الحمدللہ، ایں وقت وی اساں نال دین دی تعلیم دے نال دنیا دی تعلیم دا سلسلہ وی ہے۔ ماشاءاللہ ایں سال وی بچیاں نے اٹھویں، اپݨا نویں، 10ویں دا امتحان ݙتے۔ اور اوندے علاوہ ماشاءاللہ 400 دے لگ بھگ ٹھٹھے دی تعداد ہے بچے بچیاں دی، اور 18 استاد استانیاں ہن، اور 150 توں زیادہ کھاݨا پکدا پئے، اور تنخواہاں ہن، بجلی دا بل ہے، گیس ہے، 3.5 لکھ اے ماہانہ تھئے۔ ٻیا سب توں اللہ دی کرم نوازی ہے، بندہ ہی میں ݙٹھے لوکاں کوں کہ انہاں دی ہک فیکٹری ہے، انہاں نے ݙو فیکٹریاں بݨا ݙتیاں۔ کہیں دی ݙو فیکٹریاں، انہاں چار بݨا ݙتیاں۔ میں کہ اساں آہدے سے سفیر نال بڑی محبت کریندے سے، علامہ امام قاسمی علیہ رحمہ دے کول پڑھ کے آئے سے۔ تے یار اساں اتھے ہی کھڑے رہوں۔ الحمدللہ، ہک جنون اللہ نے عطا کیتے، الحمدللہ آپاں لڳے پئے سے۔ اور اللہ نے مہربانی کیتی، کیا نہیں، 2.5 وگھے زمین وقف کر ݙتی چوہدری احمد دین صاحب دے بیٹے۔ اور میرے ٻئے شاگرد ہن، انہاں نے 1 وگھا انہاں نے وقف کر ݙتا۔ ٻئے کوں پتہ چلا، استاد ہن، انہاں آکھیا میں وی ݙینا۔ میں کہ تساں تہاݙی زمیناں دور ہن، اے تساں ویچ کے نا صاحب عظیم مدرسہ بݨاوݨا چاہیدے تے ادارہ یونیورسٹی تک، جتھاں دین اور دنیا دی تعلیم بیک وقت ہوسی۔ الحمدللہ کر کے خلیل صاحب ڳئے، میݙے رابطے چ رہندے، اتھے تاں ماشاءاللہ کوئی بھی رہندے۔ میں ہک دفعہ آیا ہم کوفہ دور تے، ݙو چار ساتھیاں کوں ملا ہم۔ میں مولانا صاحب نال رابطہ کیتا کہ بھئی کم ہک ہے، 2.75 کروڑ لڳ چکے۔ عید دے بعد اساں اتھے منتقل تھئے۔ اتھاں بڑی ضرورت ہے، مقصد ہے ایں وقت مقصد ٹینکی، وضو خانہ، بڑا وسیع و عریض، یعنی خود اندازہ لاؤ، 1 وگھے توں زیادہ دا عمارت تلے کم از کم 23 کمرے ہن، ترے ہال، 20 کمرے اور ترے ہال، 50 فٹ لمبے، 25 فٹ چوڑے، ماشاءاللہ، لائبریری ہال، کمپیوٹر دی تعلیم ہوسی، یعنی جیڑھا بچہ ساݙے کول آ ڳئے، دین ہی ہوں چھت تلے حاصل کرے تے دنیا دا علم وی کجھ بݨ کے نکلے۔ اگر تہاݙے بارے آوے کہ شاہ صاحب صحیح آہدے ٻیٹھن، سویرے سویرے مسجد وچ آئے، جھوٹ نہیں، جیڑھا کجھ ݙیسوں لڳسی وی اتھاں۔ الحمدللہ، میکوں گھر ٻیٹھے 60,000 ملدے، پنشن ملدی۔ میݙے تاں حالی 8 سال ٻئے وی رہݨے۔ میں ریٹائرمنٹ کیتی ہے۔ ساتھیاں آکھیا سئیں شاہ صاحب ریٹائرمنٹ دی سو تہاݙی لکھ سوا لکھ تنخواہ ہوسی۔ میں آکھیا پیسے ہوسن نا جی۔ جیڑھا اساں کم کرݨا چاہندے سے نا، او انشاءاللہ، اللہ دی قسم، میں تہاکوں سچ آہداں، میں اڳوں اڳوں ہاں، دنیا میݙے قدماں دے وچ ہے۔ میں تہاکوں صحیح ݙساں، میں دنیا واسطے اڄ تک میں اپݨے مقتدیاں توں سوال ہی پیدا نہیں تھیندا۔ میں کھڑا تھیا ہوں، بھائی مہربانی، اللہ دی مہربانی ہے۔ میرا بیٹا انجینئر ہے، ٻاہر ہے، اللہ تعالیٰ نے مہر ݙتی۔ میرا بیٹا وی آہندے ہݨ تے ذمہ لائے بھئی آفس جیڑھا روم ہے، اوندے فرنیچر وغیرہ جتنے نے بھئی تیرے ذمے، بھاویں 4 لکھ لڳے، 5 لکھ لڳے، جتنا تیرے ذمے۔ وقتاً فوقتاً ماشاءاللہ میں صرف ایں واسطے حاضر تھیاں، عشر دا موقع ہے، عشر دا تساں کرݨا ہی ہے، کٹ وی چکے ہوسو۔ عشر دی مد اچ ݙے سڳدے ہو، ہر طرح تعاون کر سڳدے ہو۔ پکھے، کوئی پکھا لواوݨا چاہندے، بطور ایصال ثواب، پر کہ لنگر ہی پکدے پئے، ݙو مدرسے اتھاں، ٻیا مدرسہ اتھاں، خاص طور تے میں حاضر تھیاں۔ اساں کجھ دیر اتھاں رہسوں، جیندا کوئی قرضہ کائنی، میں 14 چکر لینا، امید کر کے آیا کہ انشاءاللہ محبت فرمیسن اور یقین کریسن، اور میں دعوت وی ݙیساں، تساں اگر ݙیکھدے آؤ نا، رحیمہ چوک، دنیا پور روڈ دے اُتے نال، بڑا تہاݙا دل خوش تھی ویسی کہ ادارہ بݨدا پئے، ماشاءاللہ زبردست ادارہ بݨدا پئے۔ اللہ تعالیٰ میکوں وی توفیق ݙیوے تے تہاکوں وی توفیق ݙیوے۔ ویسے سارے گھر چندہ بخش پئے، پیراں دے گھر توں پتہ ہے دم درود والے بڑے آندے، لیکن او دم درود اساں تاں پہلے نہ سے گھندے، پہلے وی، لیکن جنہاں دے مدارس دا سسٹم ہے، خاص طور تے چندہ بخش گھر پئے، کوئی آہدے سئیں کیا ہدیہ ہے؟ سارے تھی سڳدے، سارے گھر وچ ماحول ہے، چھوٹے وݙے بچے سب سݙیسن، اور الحمدللہ جیڑھا آ کے تے 25، 30 ہزار اتھوں ہی تھی۔ تے باقی وی جیڑھا کوئی یوٹیوب تے آندے سے لوگ خدمت کرن، ماشاءاللہ بڑا کم چلدا پئے، اللہ پاک کرم نوازی کرے۔ اتھیں میں کجھ دیر ٻہساں سی، تہاݙا دل کرے کوئی گھندوں پیسے جو کجھ وی، اتھیں کہ ماشاءاللہ کجھ دیر رہسوں، تہاݙی بڑی مہربانی۔ تساں ڳالھ پچھ کے اگر دل وچ آ ڳئی ہے تاں بس ضرور ماشاءاللہ تعاون فرمیسو۔ اللہ تعالیٰ تہاݙے تعاون کوں قبول و منظور فرماوے۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔ یا اللہ یا رحمان یا رحیم، یا اللہ یا رحمان یا رحیم، یا اللہ یا رحمان یا رحیم۔ اے اللہ، ساݙے حال تے رحم و کرم فرما، ساݙی حاضری قبول فرما۔ صبح صبح یا اللہ تیری توفیق دے نال مولا تیرے گھر وچ حاضر تھئے سے، نماز با جماعت ادا تھئی، مولا قبول فرما، سب دی حاضری قبول فرما۔ درس قرآن سݨے سے، یا اللہ ساݙا ذہن بݨے کہ تیں ݙتے تاں اپݨی راہ وچ خرچ کرݨ دی توفیق نصیب فرما۔ یا اللہ ساݙے دینی مدارس، اے اللہ تیرے کرم نال اور لوکاں دے تعاون نال چلدے پئن، کوئی ساکوں بیرونی امداد نہیں ملدی۔ ساݙے اہل سنت اپݨی مدد آپ دے تحت ادارے چلیندے، کیونکہ الحمدللہ بہت بڑے ادارے موجود ہیں، جامعہ انوار جیسی یونیورسٹی موجود ہیں۔ اے اللہ ساݙے مراکز آباد رہن، مدارس کوں آباد کرݨ والے آباد رہن۔ اول خیر، آخر خیر، ظاہر خیر، باطن خیر، بیدک الخیر۔ اللهم اغفر وارحم وانت خیر الراحمین۔ اللهم اشفنا شفاء کاملا عاجلا۔ یا اللہ سب دی بخشش فرما۔ ہݨے علاج سݨے سے، ہݨے سب فوت تھی ڳئے۔ اے اللہ انہاں دی بخشش فرما۔ جتنے بھی فوت ہو چکے ہیں، یا اللہ مرد و خواتین، بزرگ، چھوٹے وݙے، سب دیاں قبراں تے رحمتاں دا نزول فرما۔ مولا ایں مسجد کوں بھی آباد رکھیں، جیڑھا ایں مسجد کوں آباد رکھے، توں اوکوں آباد رکھیں۔ اول خیر، آخر خیر، ظاہر خیر، باطن خیر، بیدک الخیر۔ وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ وازواجہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ بارک اللہ۔ کوئی بطور ترغیب دے بھی اگر معاشرہ اعلان کرݨا چاہے کہ میں اتنا پیش کر سکدا ہوں، وہ بھی ٹھیک ہے، لیکن قرضہ نہیں ݙیندا، جتنا دل لڳے ماشاءاللہ پیسے دی صورت ہے، ماشاءاللہ گندم دی صورت ہے، ماشاءاللہ ہک 200 روپیہ میں پیش کرے، اللہ پاک قبول فرماوے۔ بارک اللہ جی، بارک اللہ، بارک اللہ، اللہ تعالیٰ سب دے رزق دی برکت عطا فرماوے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، جزاکم اللہ واحسن، بارک اللہ جی، اللہ پاک قبول فرماوے، اللہ پاک قبول فرماوے۔ جزاکم اللہ۔ اساں منتظر رہسوں جی، ماشاءاللہ، قدرت دی صورت ہے، جیویں دل کرے، ماشاءاللہ، بارک اللہ، بارک اللہ، بارک اللہ، بارک اللہ۔ ماشاءاللہ، بارک اللہ، ماشاءاللہ، بارک اللہ جی، اللہ پاک قبول فرماوے، ماشاءاللہ، 200-500 روپے، اللہ پاک قبول فرماوے، ماشاءاللہ، ماشاءاللہ، بارک اللہ، بارک اللہ، ماشاءاللہ، بارک اللہ، اللہ پاک قبول فرماوے، ماشاءاللہ، بارک اللہ۔ ماشاءاللہ، مزید اڳے پچھے کوئی ݙیوݨا چاہوے، بھائی خلیق الرحمن قاری لکھتر صاحب دے صاحبزادے، او ماشاءاللہ اتھاں نمائندگی کرن، اللہ پاک انہاں نوجوان دی عمر برکت عطا فرماوے جی۔ ماشاءاللہ، مولانا شوکت سعیدی صاحب خود امام صاحب موجود ہیں، انہاں دے ہتھ وی ݙے ݙیسو، تاں اے پہنچ ویسی۔ ماشاءاللہ، بڑی مہربانی، شکریہ سئیں۔ مولانا شوکت صاحب، ماشاءاللہ۔ اب بڑی ڳالھ ہے سئیں، ڳالھ سݨنا بھی وݙی ڳالھ ہے۔ وݙے مقتدی، ماشاءاللہ، ٻیٹھے، ڳالھ کوں سݨے نے، جزاکم اللہ واحسن۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ میرے غیور مسلمان بھائیو، ماشاءاللہ، صبح کی نماز ادا ہو گئی ہے۔ اپݨی جامع مسجد کے اندر فخر السادات، پیر طریقت، رہبر شریعت، پیر سید زاہد عباس قمر شاہ صاحب بخاری، پیر دا مدعو تشریف فرما ہے اور صبح کی نماز ماشاءاللہ انہوں نے جماعت نال پڑھی ہے۔ اور درس قرآن کی ترتیب بھی ماشاءاللہ الحمدللہ درس قرآن بھی پڑھتے ہیں۔ تے سلطان پور، خانہ پور، اس خدمت دے اندر ماشاءاللہ بیان ہوئے، کافی دوستاں نے وہ بیان سماعت فرمائے۔ لہذا اعلان کرݨ دا مقصد ہے کہ تساں اپݨے مال دے وچوں زکوٰۃ، عشر، صدقات و خیرات، مدرسے دے اندر غریب یتیم بچے ماشاءاللہ زیر تعلیم نے، انہاں دے واسطے مسجد پاک دے اندر بیٹھے ہیں۔ جتھوں تک میری آواز ویندی پئی ہے، سارے دوست آواز ماشاءاللہ سݨدے پئے ہو۔ اپݨے نیک مال دے وچوں اے نیکی کماوݨ دا بہترین ذریعہ ہے۔ السخي حبيب الله، جیڑھا سخی بندہ ہے، اللہ دا دوست ہے۔ لہذا جتھوں تک میری آواز ویندی پئی ہے، ایں آواز کوں سݨ کے الحمدللہ تشریف گھندو، مسجد پاک دے اندر مدرسے دی خدمت کرو۔ عشرہ دی مد دے اندر آتے، عشرہ دا سیزن اور موسم ہے، لہذا عشرہ وی ادا کرو، صدقہ و خیرات جتنا کوئی حسب توفیق ہو سکدی ہے، او مدرسے دے نال ضرور تعاون فرماؤ۔ اللہ تعالیٰ تمام دے علم و عمر دے اندر برکتاں عطا فرمائے، اللہ تعالیٰ سب دے رزق دے اندر برکتاں عطا فرمائے۔ مسجد پاک دے اندر بیٹھے ہیں، جلدی جلدی دوستو تشریف گھنو۔ اللہ سب کا دتا ہویا مال اپݨی بارگاہ دے اندر قبول فرمائے۔ آمین ثم آمین۔